ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنىڭ ئىككىنچىسى باشلايمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 5-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى زۇلمەت، بىر قاراڭغۇلۇققا كىرىپ كەلدى. يېڭى ئۆچمەنلىك، كونا ئاداۋەتلەر ئارقا-ئارقىدىن ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 16-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ يىل 1-ئايدا ئامېرىكا جۇڭگو بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىنىڭ ئىمزالىنىشىغا ئەگىشىپ جىددىيلەشكەن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ھازىر پەسكويغا چۈشكەن ئىدى. بىر ئاز پەسكويغا چۈشكەن ئىدى. كىشىلەر ئويلاپ باقمىغان ئىدىكى، بۇ 4 ئايدىن بېرى ۋۇخەندە يۈز بەرگەن تۇيۇقسىز ۋەقە، يەنى ۋىرۇس ۋەقەسى جۇڭگونىڭ ھەقىقىي ئەھۋالىنى يوشۇرۇشتىن كەلتۈرۈپ چىقارغان يۇقۇملۇق ۋىرۇسنىڭ پۈتۈن دۇنياغا تارقىلىشى ئامېرىكىغا ئىنتايىن ئېغىر زىيان-زەخمەت ئېلىپ كەلدى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يەنە بىر قېتىم زۇلمەتلىك قاراڭغۇلۇق ئىچىگە چۈشۈپ قالدى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت 1979-يىلى مۇناسىۋەتلەرنى نورماللاشتۇرغاندىن بېرىكى ئۇدۇل تۇرۇپ قارشىلىشىدىغان ۋاقىتقا كىرىپ كەلدى. جۇڭگونىڭ ۋىرۇس ئەھۋالىنى يوشۇرغانلىقىنى بىر ئەسىردىن بېرىكى يەر شارىدا يۈز بەرگەن ئاممىۋى ساغلاملىق كىرىزىسىنى پەيدا قىلدى. 300 مىڭدىن ئارتۇق كىشى يۇقۇملىنىپ، ھاياتىدىن ئايرىلدى. دۇنيا ئىقتىسادى كەينىگە چېكىندى. بلۇمبېرگ ئاگېنتلىقى 15-كۈنى مۇنداق كۆرسەتتى: تەمىنلەش لىنىيەسى، پاسپورتقا ۋىزا قويۇش، ئىنتېرنېت ئەركىنلىكىدىن تاكى تەيۋەن ماۋزۇلىرىغىچە، ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت بىر نەچچە سەپ بويىچە ئوتتۇرىدا تالاش-تارتىش كەسكىنلىشىپ كەتتى. ئەسلا توختاپ قالغىنى يوق. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى يېقىنغىچە ئىزچىل ھالدا، كەچۈرۈڭ، ئىزچىل ھالدا جۇڭگو كومپارتىيەسى ۋىرۇس ئەھۋالىنى يوشۇرغان مەسئۇلىيەت بويىچە جۇڭگونىڭ ئىقتىسادىي تۆلەم تۆلىشىنى قوغلىشىپ كەلدى. بۇ توغرىدا ھەر خىل يوللارنىڭ مۇمكىنلىكىنى مۇھاكىمە قىلدى. ھەر خىل مېتود، ئۇسۇل ۋە يوللارنىڭ مۇمكىنلىكىنى مۇھاكىمە قىلدى. يەنە بىر تەرەپتىن، جۇڭگودا ئېكسپورت ئازلاپ كەتتى. ئىشسىزلىق يۇقىرى ئۆرلىدى. جۇڭگودا ئىقتىساد زور دەرىجىدە چېكىنىشكە يۈزلەندى. جۇڭگو كومپارتىيەسى مىللەتچىلىكنى توغرىدىن توغرا قوزغىتىپ، ئامېرىكىغا ھۇجۇم قىلىشقا باشلىدى. ئوخشاشلا ئاممىۋى ساغلاملىق مەسىلىسى يەنە قايتىدىن تالاش-تارتىش جىددىيلىكىنى قوزغىدى. مەسىلەن، ئامېرىكا تەيۋەننىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىغا قاتنىشىش توغرىسىدا ياردەم بېرىشكە باشلىدى. ئامېرىكا شىركەتلىرىنىڭ جۇڭگودىن چېكىنىشىنى تېزلەشتۈردى. جۇڭگونىڭ مۇستەقىل تاموژنا بېجى ئورنىنى بىكار قىلىشنى، ۋاي، كەچۈرۈڭلار، خوڭكوڭنىڭ مۇستەقىل تاموژنا بېجى ئورنىنى بىكار قىلىشنى تەلەپ قىلدى. بۇ ئارقىلىق جۇڭگونىڭ شياڭگاڭدا، يەنى خوڭكوڭدا دېموكراتىيەنى باستۇرماقچى بولغانلىقىغا قايتا جاۋاب قايتۇردى. جۇڭگو خەلق ئۇنىۋېرسىتېتى تەتقىقاتچىسى شې يىڭخۇڭ مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يامانلىشىپ، ئەڭ ئوسال ھالغا كەلدى. بەلكى تېخىمۇ جىددىيلىشىدۇ. ھازىر سىياسەت ۋە ئىدېئولوگىيە ساھەسىدە مۇناسىۋەتلەر جىددىيلىشىشكە باشلىدى. پىرېزىدېنت ترامپ يېقىندا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگونىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىدىغان چارىلىرىمىز بار. ھەتتا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى ئۈزۈۋېتىشتىن ساقلانغىلى بولمايدۇ. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى ئۈزۈۋېتىش پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ جۇڭگو ھۆكۈمىتىگە ئىشلەتكەن بېسىمىدۇر. بۇ بېسىم جامائەت پىكرىنىڭ كەڭ دائىرىلىك دىققىتىنى قوزغىدى. 10 كۈنگە يەتمىگەن ۋاقىت ئىچىدە ئامېرىكا سىياسىيونلىرىنىڭ سۆزلىرى ۋە ھەرىكەتلىرىدىن قارايدىغان بولساق، ئامېرىكىنىڭ زەربە بېرىش تەدبىرلىرى ئارقا-ئارقىدىن جۇڭگونىڭ يېغىرىغا تەگدى. ھەمدە كەلگۈسىدە ئىشلىتىدىغان تەدبىرلەر بارغانسېرى جۇغلىنىپ ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ يەنە كۆپ يىللاردىن بېرى جۇڭگونىڭ ئەقىلدىمانلىرى ۋە مۇتەخەسسىسلىرى چىقارغان خۇلاسە، جۇڭگو ئامېرىكا ئايرىلىپ كەتمەيدۇ دېگەن خۇلاسە نەزەرىيەنىڭ خاتا ھۆكۈم ئىكەنلىكىنى ئۇزۇل-كېسەل ئىسپاتلاپ بەردى. ئىككى دۆلەت گويا ئىككى تەرەپ مۇناسىۋىتى يامانلىشىپ، ئاخىرقى چەككە يېتىپ كەلدى. ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋىتى ئورناتقان 1979-يىلدىن بېرى ئىككى دۆلەت مۇناسىۋىتى ھېچقاچان بۈگۈنكىدەك خەتەرلىك ۋە قارشىلىشىش ھالىتىگە كىرىپ قالغان ئەمەس. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار.